Cardápio, comenta que isso fica barato, né? ha mel mel luwan jogo halka san joogay arki dambe kuma tigan iska baranay arki dambe oo balanay arkiisan tagay habeen baan soo raacnay halka baan imid maalin habeenkii markaan toonay walaal dibnoo cilmi maxamed oo abriir police baa ku baryahay makhluuqa maada u galay misayada ku soo gashay jacaylka jacaylkii laga midho dhaliya calaf doon waaye maxaad samaysay waa jacaylkii i think you know yahay kii afraad waa gurigii afraad ee hadda dhisma ma sha allah tabaarak allah maxaad samayseen أنا u galay welcome ku dhahay waa soo dhaw xagga joogta argiisa adiguna ana waxaan joogaa un burco meel kamid ah oo tuulooyinka hoostaga haye calaftan oo tahay bis la markay soo dir ee waa yahay way dirtuuna waa ka qortay halka sa kala xeeray xogga ma heshiisiin imsa shaad sheekaysanayseen in badan in badan bar horaas baran إلا على فضان ما مركي لفري بقى أنا على فضان أكتوبر بشي أو أغسطس بشي سنة كي أرافق ماي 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 لو بها مي فوق يا رب صدق يا صدق بلاد رمضان تبيها ميلها ها هي ده ما دنا وصل إلى شيء كي ستين هي والله أو حوجا يو مركي دمنا أبو قول تري الرسالة تري قول ما أوصل بندقت إسلا يا مركي ما أوصل بندقت ha markii baad u xogaa markan joognaan aad u deeyo baritaan kuur calaftoon qofku barka taado ma calaftoon ma tuu haa ku dhaw maxaa haray waa kaste waa run alla farid sana ka yar waa farid good haye ii wad ii wad ii wad sheekad haye taahud baa ma la markii dambana waa dhameyn runo soo raacno wal meheriyo rasmi aan loo dhigo sawraanta baan gudbo hargeysad aad hargeysad aad ila gabar waas giijeen waxay dhaani soo doon moqta ما واحد كو هشيسين ها ها لا بحثتو لا عررتو لا فكتو ها فالنتو ديرانانك خلوك ورهم ور قرحيتشسكو بلايسانا قرحيتشسكو مصيب اوي ويان حتى قم نعوان عانك ورهم هاي قواندي واحد كو تيرينا وانك عيا محا لكن اذو يدي سوى اذا محا او دعذا اذو حوغا شايبكا يرا سيها jeebka ka yar si aad dabadna waxa jira gabadhan laguma siinay gabadhina waa jeclaatay ma aho aad yaa aad yaa haye markii dambe waxa ku heshiinay inaan tuulada tagno halka degno ee halkii baan degnay guriba suk suk waa u sheegtay miya habar bilis waa ku bariyaa suk eeg waa u sheegtay waxa ku tiri walaal aniga jeebkaygu waa saa halka ninka halka degan baan hay laakin waa ku raba waa ku jeclahay inaadir maxaynu sameynaa inaadir inaan kula baxsadaan rabaaba tiri miya ada u sheegay ها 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 أول برام بقسم اللي جسوا كريو برام بقسم حالة ها يا الله ور برام بقسم حالة ها يقول ور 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 جدا بقى وقاري يرى دوية ما تقنعت دوية ودوية ها كاسو كلامية كاسو كلامية أي تذكر أي سطر ها هاي ايه وا ويلا هاي سوتين ما تعرف ايش ما تلاقي ما تم ما دير هذا با ما دير بيكوي ما يكوي بلا شيء يا ولال مدنا ما دير بانها مدنا ابتبويا هذا واحد تاكل حجز كل حجز دري كل حجز كل حجز دري الى ايدي الى تي قيامي هو وقت حجز ما شاء الله دابا عندنا نيمان كي ادو غورتي مسات تفتا ويلي يري صدو هيك تلا بعتك حتى ان غاري مسات تفتا ما قاع اله نوين باه نوين نوين باه نوين اي مسات تفتا اي مسات تفتا وخلا هي انا هاي لبي لات كولا تما هي يو دور بلود ملها غابدو نو اي مسات تفتا غابدا حاسكا اي تفتا ستيت مسغالته ملها اوكي سوكا دابا adiga iyo abtiga iyo inaadeerka waxa ku heshiiseen inta baabuur ingeeda soo kaxaysateen inaad gabadhi hargeysa tagtaan oo gabadhi soo taftaan iyana way isu kin diyaarisa ma aho
أديه أو ويش ويش كنت جالس أو بس ما كنت مرة صبح حبيبي حبيبي ما صبح حني لبيت وانكي ملا هلا بيت بوات سوق عاد يلا الله بورسي خير يلا شو كمان تاعي وحشان يسا مسكينة I can believe it this is so ماي ما amazing وحو yeah. مقاطع وحو مقاطع سيدي كل صباح عزة أو هاتي وحقاتن مية لفهم إياه سيدي كل صباح عزة وحو مسوق عنز هاتي وحساقة تندي ولا فهم يا مية ها ولا فهم يا فار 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 طلقوا خبرية فار طلقوا خبر إياه هذه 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 هيا ده بدنا شركات كسور الدين قال عادي كنا مالا فريسة تمسى يلا دلال حق ورا سارتين دي تيرس كرواي يا حق الدماغ فريدي نقول هذا حق الدماغ فريدي هذا راح حق هراء هو ويسك قول بهاي قول بهاي عدو ده بدي أقول هل كائن تهر كيسة كقاطي بعد واحد إسكولاش وطي برعصي دافت إلا يمشي تيوكات إلا يقود محل يقود أوك بعد إسكولاش وطي حافد إني بطلت أكتر واحد كنت على حدود كاستومان لأن يوتيوب يا أيوة كنت على هاي هل قصدك قريصة جواني واقع قريصة ورتاسانو ما يلا ما قريب من مركب أخذ كيف فيديو يو حوجا بان إسكو هي يو وحي بالله كلا ترو هبي كيك الحجيبة وقلب شباب به أوريك بعد وعدنا ترى ده إن أنتي نانا يا عيني ده هلا مهريو ها ها أبو ويا كرا أبوي أبي أو كرا عيد ديرك واسكرتن واسكرير واسكو واسكو تتكيون مركب ده وحلا يدو الله بدن يرش على عتة ديرك السيا سامحه ها كور العجر هو سكوتش عبريس توير ولا عتنا هذا هاي استوى حيرة سكوتش عبريس التين ها آه. وقع فريد الله أتكاتي والله يا بالله وال ورجع عم بنو تاجي كعم لا ماذا قام بنو كربان فريد فريد دلعي أو عرك الله قصوهين بس هم بليو هاي جوادي مركا فاميل جيد ما أوي يوم الله حط لي يوم فاميل جيد ما أوي ما دل راس كيد ما عرفت يا ماما إيش يدي لكم بحناي ما تشوي هاوي مي أدو سيرو كرا لوب يا يو ولا ولا هلاونا عدونا التليفون كمان خلقوا هلاو لعقت ولا الدراء ولا مهريون بس إفرتين وأقول مي حد أو هيركو دي دملاشي سجلوا اللي واي فاتيكا صررتين ها هو عادي عادي ودي واحد دقن هايو لولي دقن أنا بوابة كو هايستابة واد درام اللوفة إلهي بوغ ياي وعروس كو غفشتنا إيه وكو درام ضبطنا الله هر تابر ير كونغراتوليشن كودة لكن عدينا وباحنا هاي محاد كو عدينا ساقا ودينا بوسطة واد عارتي لكن قوان دي اتاق لئي بقلو دولة بلدي مالو حلو كو صدر ما هيسا يا هبو مالو حلو كو صدر عبر ما هيسا تا تلفون حلو كو صدر ها كان تلفون ها تلفون يا دولار بتعاون نقول له هذا ليش بقوله دولار ما تجي سيد الله يلو قدم لكن عدين وادنا دارت عدين وعدين لكن وحن ربنا هذه جواد يساق فديو ما يقول كم تجينا لبعض يقول كيف فرد ذا كيف فرد يجا إن أنت وحي بخذ كل قصة كل بينا هذه يد سلطة ماشي عدود دكتي يدون كي وحي أردن معه وحي بقول طبعا هيك لنا دابا اونن عبسنا يا ماما هي دابا ما انا الى يو عيرك ما كان قالنا فريد ما حينو سمينا مركا واي ان هذا هلكن ما نقول سي جيريسا عبار قور ما ترى وحيسا ان ريركا او تقنيت دي وعادي مكا شاي و... يا والله غب حي واتغيا ان تغيا غوري ما قونيا انت دخي ان سيكا إيه، أنا بقول سوق بنا سان، أنا بقى أبى موز ما قريب. سوق بنا، إسكب حدا، إيه مس دقيقة كديب بعد ناوي من كرتا، إيه مس دقيقة كديب. وحي برد برد. صدر دقيقة، صدر مرر. صدر مرر. ها صدر. صدر مرر بليس نو كالي عاو وحربنا ما دام أنا هي سشيد كريم أو على لا سشيد كريم لعكت هذه بدنا نقول هذا هاي. تيم عدو تشبيو، تيم على فضانو ويل كاير waadi rigelin buu inagu leeyahay hawshiisii sagaa dhameystay waa ninka geesiga ah ee jacaylkiisii dhacay ee jacaylkiisii ka haystay qofkii $5 bixinayo qofkii $2 bixinayo dadba oran doona dawarsi waxaani dawarsi maaha waxaani waa guri tiimcad calafdoon dhisay waxaa lagu leeyahay waa masaajid la taagay waa sadaqatul